الموعد صبيحة الاثنين بتيزي وزو كان مع الندوة الصحفية التي عقدها اللاعبون القدامى لشبيبة القبائل لتشريح وضعية الفريق الذي يعاني وبات قاب قوسين أو أدنى من السقوط إلى القسم الثاني المحترف. الندوة شهدت حضور أسماء ثقيلة طالما صنعت أفراح القبائل في سنوات خلت، يتقدمهم عيبوت صادمي وآخرون. طلبوا برحيل رئيس الفريق محن شريف حناشي بسبب فشل سياسته في قيادة الكناري الذي بات يصارع من أجل البقاء. وقرر قدام الشبيبة تنقل هذا السبت إلى ملعب أول نوفمبر بتيزي وزو لرفع معنويات اللاعبين وتحفيزهم على تحقيق الفوز أمام اتحاد الحراش في مباراة تعد منعرجا حاسما لمستقبل الشبيبة، خاصة أنها ستلعب من دون جمهور. مسيو حناشي سمع يش بيرمي واش يكون كيس كيلي بو سو بيرمي دو ديزيني دي ممبر دي كونسيل دادمينستراسيون qui ne sont même pas au courant. Et j'en ai la preuve. J'en ai la preuve. Et ça, c'est les textes. Voilà comment les textes sont. Les textes sont bafoués d'abord par lui. Ce n'est pas nous qui bafouons les textes. Mais... Je suis allé à Wulna. Parce qu'il est dans un club. Il s'est le prestige. La locomotive du football algérien. Il a servi d'exemple. Il s'est allé contre tout le monde. سلام هذاك يجيون انجن ذاك كيني روح كيني على البشر نروح على التقصي نروح الغاشي روح نروح ندير الكار المدني كبوسي تروحوا ندير الكار انا ما دخلش لا لا ولا يهضر انا خاطر هو كي سيت ان دوفوار سيت ان دوفوار بور لا جي اس كا باسكو نقول كلها كاين الناس اللي مداكي شحال اللي بردان سلمي ما تهضر ان سوبورتير ما يخدم ان ديبلاسمون شرب ونسان روح بقبالي حتى لاش لا جي اس كاين وكاع قاعد يهضر ذاك سان الحق ماشي الحق وسان انا ومعنا والتو كلخ وغضرنت وخذات وكل يوم من كيس مثلا دونك الى قرا انا غادي دو توك الى قرا لي جون الى قرا سملو او نتقرا وعاشنا راه ولا انا امين امين عايشين الساكي ديال الجزائر ام من عام كل يوم كرا لي جون ذاك ذكر الحاله ديال التيروريزم لو كان عاش من لي زاني 70 80 كيف لا الجزائر اكون فلاق امريكان دوك السقي مثلا السقي الى كان تاع حل يوكلتنا في الحل لا جي اش كي قلت نغاي ناس الجنة ماشي الحنا شي ديك راه هي مثلا ماشي المحشرين في الكرام ماشي ديك راه شي كيس البونتي لي فلاس نقول وانت نقار بلي كتلا جي اش كي الحال ثورا ما الا لن يرقاسل انا قارن بلي تيكليا قد نبوياكا سلحه اكلها على ربي ما إذا تمسل تنكي عندك اللي حاليا يقول لك لا تقرس ساعد فيكم اسكا تجنا تون ناسيونال اون لا جي اسكا ناسيونال دو هو تساوى فيك اتا الورو مي دوبوي هاد لا جيستيون تو بريزيدون لا تو بيرو ولاو نطلعوا دي كلوب وين ما كناش نسمعوا بيهم ولاو دي بروفيسيونيل خير من جيسكا اون جيسكا ايتي توجور ان كلوب بروفيسيونيل وشوف لا حنا اليوم ولا نظن على المشكل تاع جيسكا ما حبيناش هاد لا سيتياسيون هادي ما حبيناش حنا نلعبوا لا ريليغاسيون وما حبيناش تهبط لا جيسكا باسكو عطينا حنا جيسكا كسي جون دوكا مي يهضروا ما يعرفوا جيسكا هكذا يقولك عندي 27 سنة أنا 27 سنة عطيت 10 ديتين ديتين تلجيسك حبي حكم رب ربي ياك زاني دي جول ما على بالو تريتو واش هضر في الجنة نورمالمون لي بارول سون فون مي دي زيركيلي يقعدو شد واش هضر على رب لي يحبي يحكم جيسكا يسبو في الجرنال ماشي تربية دافور هذيك باسكو كي نهضرو اليوم حنا ماناش نهضرو على الشخصية نهضروا جيسكا هضر لي فوتبول هضر لي جيسكا لا جيستو هضر لي هضر على مراد عماره فوتبول ما لا يعيشني ماني نعيش ولا مولو دي بوت لا اكس لا لي زونسيان انا نهضروا حنا قضيه جيسكا هذا ما كان حدد Il voulait prendre la jiska, non? Très tôt, les écrivains. Chaque fois, je donne le haddad. راح كم لي يسمع يا دي جون باسكو مربيين دي بري دي زاندستريال مربيين يحبوا جيسكا حبوا ينفيستي في لا جيسكا مي تو راه ريزون ما حبوش يبينوا روحهم دو جينيراسيون جينيراسيون لي جوار كاع تاع لا ريجون
20 طون ما عندهاش لي جون لا كابيلي، ما عندهاش لي جون يلعبوا بجيسكا، ما عندهمش لي جون يديفونديو لي كولور كيما ديفونديناهم حنا. حنا راه حبسنا خلينا لي جينيراسيون كا كونتينيي كملت هذيك لا جينيراسيون اللي خلينا حنا زدنا دينا كاكتيت ومن بعد سيتي لا شوت دو لا جيسكا. لي سوليسيون سون كلار، سا سي لو فروي دون d'une mauvaise gestion depuis 20 ans. Moi, en 92, je ne sais pas si tu étais jeune un jour, de l'Assemblée, j'ai dénoncé ce bonhomme-là. En 92, je l'ai dénoncé. Moi, je l'ai dénoncé. Ce bonhomme-là, il n'est pas pour l'intérêt. C'est un ancien, coéquipier, on a travaillé ensemble, on a joué ensemble et tout. Travailler, non. C'est-à-dire, en tant que président, je n'ai jamais travaillé. C'est une précision qu'il faut apporter. Moi, j'ai travaillé avec le directoire. Directeur, c'était Rachid Beris qui était président en 92 et Mustafa Wakad vice-président. On a travaillé avec lui. On bat, il voulait m'agouiller, je me suis opposé. Donc on est là pour mobiliser les supporters, là, on est là pour mobiliser les instances avec le seigneur Gazagir. Tu as gagné des titres, mais là on va t'applaudir, on va t'applaudir. On va tirer la Khsara, on va tirer l'intergumet, on va tirer l'Iwaya. Et tu vas assister, Inch'Allah, à la nouvelle GSK avec des meilleures conditions, avec des meilleurs personnages. Et vive la GSK, vive la Kabylie. Une preuve pour M. Hanachi, qu'on croit la GSK, ça a des entraîneurs, ça a des joueurs, mais dommage, il a tout bafoué. Dommage, il a tout bafoué. Les années 80, la GSK, ils étaient des professionnels. On n'a jamais la situation avec Guy, contraire, la fin de l'année c'est la fête. Au lieu de faire des campagnes avec Guy, on fait la fête. Ce qui marche avec la mauvaise gestion, ça va de la GSK, ça va de la GSK, ça va de la FLS. La KBRI, la KBRI, la relégation, alors qu'avant, ce n'était pas.